السلام علیکم ملک سائیں۔ او مرداراں آلی کار دبیندا کھڑے۔ زور زور دا دبا۔ وعلیکم السلام۔ ہاں شرفو، کیا ہے؟ ملک صاحب، ہک چھوٹی جئی عرضی ہئی، 1 لکھ روپے ادھارا ݙیوو چا۔ او پچھاں مار۔ او خیر تاں ہے، تیکوں 1 لکھ روپے دی ضرورت پئے ڳئی ہے، کوئی موت آ ڳئی ہے؟ لکھ روپیہ کݙاہیں خواب وچ ݙٹھے؟ ملک صاحب، میݙی ذال بیمار ہے، اوندے علاج واسطے پیساں دی لوڑ پئے ڳئی ہے۔ او تساں کمی کمین ہر ویلے کوئی نہ کوئی بہانہ بݨا تے آویندے ہو۔ کہیں ویلے شادی تے ونڄݨے، کہیں ویلے بجلی دا بل بھرݨے، اور ہݨ ذال کوں بیمار کر تے آ ڳئے۔ تہاݙے ڈھنگ مکدے ہن روز۔ ملک صاحب، قسم گھن گھنو، میݙی بیوی دا آپریشن ہے، کوئی بہانہ کائنی۔ اچھا، اگر میں تیکوں پیسے ݙے وی ݙیواں، کیا گارنٹی ہے توں میکوں پیسے ٹائم تے واپس کر ݙیسیں؟ ملک صاحب، میں قسم کھانا، تھوڑے تھوڑے کر کے پیسے واپس کر ݙیساں۔ اچھا ٹھیک ہے، میں تیکوں ہک شرط تے پیسے ݙے سڳدا۔ ملک صاحب، شرط؟ اے کیا آہدے پئے وے؟ کیڑھی شرط؟ شرفو، تیکوں اپݨی زمین میرے ناں کرݨی پوسی۔ ملک صاحب، ملک صاحب، رحم کرو، اے تاں میݙے پیو ݙاݙے دی زمین ہے، اے ظلم نہ کرو ملک صاحب۔ ہاں، پیو ݙاݙے دی نشانی، تے ول رکھ انہاں دی نشانی اپݨے کول۔ ونڄ دفع تھی ونڄ اتھوں۔ یاد رکھیں، پوری وستی دے وچ میݙے علاوہ تیکوں قرضہ کوئی کیڑھا ݙیسی؟ دفع تھی ونڄ اتھوں۔ او شرفو، دفع کر ایکوں۔ جی سائیں۔ او پرتے مار۔ پیو ݙاݙے دی نشانی چائی ودے اپݨے کول۔ ملک صاحب، میں ٻہوں مجبور ہاں۔ میݙی ذال ہسپتال وچ جیندی مردی پئی ہے۔ تہاݙی شرط منݨ دے علاوہ میݙے کول کوئی رستہ کائنی۔ چلو شاباش، ہݨ آئیں نا اپݨی لائن تے۔ شام کوں اپݨی زمین دے کاغذ چا آویں تے پیسے گھن ونڄیں۔ ونڄ ہݨ دفع تھی ونڄ اتھوں۔ او چل اوئے، اللہ بخش۔ السلام علیکم ملک سائیں، اے گھنو زمین دے کاغذات۔ اللہ بخش۔ جی سائیں۔ 1 لکھ روپیہ ݙے ݙے شرفو کوں۔ اے گھن بھائی۔ او شرفو، یاد رکھ، ہݨ ایں زمین نال تیݙا کوئی واسطہ کائنی۔ آ ڳئی سمجھ؟ ٹھیک ہے ملک سائیں، لیکن ملک سائیں، ہک ڳالھ یاد رکھائے، تساں ہک مجبور دی مجبوری دا فائدہ چاتا ہے۔ میں اپݨا معاملہ اللہ دی ذات تے چھڑیندا پیاں۔ او فیصلہ کریسی، او فیصلہ کریسی ملک سائیں، او فیصلہ کریسی، او فیصلہ کریسی۔ اوئے اللہ بخش، او ڄل شرفو دی زمین تے ݙکھا ذرا۔ جو حکم سائیں، ڄلو سائیں، ڄلو۔ ملک صاحب، ایہا زمین ہے شرفو دی۔ اوئے اللہ بخش، زمین تاں چنڳی ہے شرفو دی۔ او کیوں نہ آپاں ایں دفعہ کݨک دی فصل رہاؤں؟ سبحان اللہ سائیں، سبحان اللہ، واہ واہ، کیا سوچ ہے تہاݙی، واہ، کیا ݙاڈھی سوچ ہے۔ اوئے اللہ بخش، مزارعیاں کوں آکھ آپاں ایں دفعہ ایندے کݨک رہاؤں۔ جو حکم میݙے سائیں دا۔ واہ اللہ بخش واہ، ایں دفعہ تاں کمال تھی ڳئے، فصل بڑی اچھی تھئی ہے۔ جی ہا سائیں، جی ہا، کݨک دا داݨا ہی موٹا ہے۔ بالکل ایویں ہے۔ اوئے اللہ بخش، فصل تاں اپݨی تیار تھی ڳئی ہے، کݙݨ تک آپاں کٹویسوں؟ منڈی وی تاں بھیجݨے۔ سرکار، ہفتہ 10 ݙیہاڑے، ول کٹوا گھنسوں۔ ٹھیک ہے۔ او اللہ بخش۔ جی سائیں۔ میرا خیال ہے ہݨ آپاں منڈی چلوں۔ منڈی دی صورتحال ݙیکھوں، کیویں ویندی پئی ہے، تیز ہے، مندی ہے، کیویں؟ جی ہا سائیں، جی ہا، کیوں نہ؟ ٹھیک ہے۔ السلام علیکم کرم دین۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ملک صاحب، کیا حال ہیں؟ ٹھیک ٹھاک ہیں؟ بڑے عرصے بعد زیارت کرائی، تشریف رکھیں۔ ٻہہ اللہ بخش۔ او سئیں، اللہ دا بڑا کرم ہے۔ اوئے ہاں بھائی کرم دین، سݨا کݨک دا کیا ریٹ ہے ہیں سال؟ ملک صاحب، یہ آپ کی اپنی دکان ہے، دوسروں کے لیے 2200 ہے، آپ کے لیے 2500 ہو جائے گی۔ لے آئیں گندم۔ او تاں ٹھیک ہے، اگر 3000 مل ونڄے ہا تاں واہ واہ ہے۔ ملک صاحب، پوری مارکیٹ سے پوچھ لیں، اگر مجھ سے زیادہ کوئی دام اچھے آپ کو دے دے، سبحان اللہ۔ او کیوں اللہ بخش، ریٹ ٹھیک ݙسیندے پن؟ جی ہاں سئیں، بالکل ٹھیک ہے، ݙیو۔ او ٹھیک ہے کرم دین، او ساکوں کہیں ٻئی جا تے ونڄݨ دی کیا ضرورت ہے، تہاݙے تے اعتبار ہے۔ ملک صاحب، اس دفعہ کتنی فصل ہوئی آپ کی؟ او کرم دین، اللہ دا شکر، 1500-1600 مݨ تھی سی۔ بس ہفتہ 10 ݙینہہ صبر کر گھنو، انشاءاللہ ول میں اتھے بھجوا ݙیساں منڈی۔ ٹھیک ہے ملک صاحب، بھجوا دیں پھر گندم۔ ٹھیک ہے، انشاءاللہ جلدی بھجوا ݙیساں۔ انشاءاللہ۔ اللہ بخش۔ ملک صاحب، ملک صاحب، بھا لڳ ڳئی ہے، ملک صاحب۔ اوئے اللہ بخش، خیر تاں ہے، کیا قیامت آ ڳئی ہے؟ دھاندا پوندا ودے۔ ملک صاحب، ملک صاحب، غضب تھی ڳئے، اپݨی گندم دی فصل کوں بھا لڳ ڳئی ہے۔ اوئے، اے کیویں تھی سڳدے؟ ملک صاحب، اے تھی ڳئے۔ میکوں تاں لڳدے کوئی تخریب کاری ہے، اپݨی فصل ساری بھا نال سڑ ڳئی ہے سئیں سرکار۔ اللہ بخش، اوئے اساں برباد تھی ڳیوسے۔ لڳدے شرفو دی ساکوں آکھ کھا ڳئی۔ میں اپݨا معاملہ اللہ دی ذات تے چھڑیندا پیاں۔ او فیصلہ کریسی، او فیصلہ کریسی ملک سائیں، او فیصلہ کریسی۔ جی ناظرین، امید ہے یہ ویڈیو آپ کو ضرور پسند آئی ہوگی۔ اگر پسند آئی ہو تو کمنٹس کر کے شیئر ضرور کیجیے گا، اور ہاں، چینل کو سبسکرائب بھی تو کرنا ہے نا، کیونکہ یہ آپ کا اپنا چینل ہے۔